في رحب المدرسة الأسمى قيم زانت في رمضان، وأصول عقيدتنا العظمى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. برنوتا كتابة مدرسة الصيام في رمضان، كتابة من برنوتا رمضان آجو جلقب رمضان الراخاني برنوتا سا أوفا خطر فصلي يواو بقنا لما فادا واحد وان أحكام صومناتي في وان أدى وان صومنا وجه والقبطو أحكام تدري في تأمل وان حاروا في دلت اللي واحد لالات الري قمت أمورا خنتي فصلي لما فادا. الدروس المستفادة من مدرسة الصيام، مالي بؤان أرقمنو من برنوت رمضان خنرى فايدان أرقنو مالي وانجو جيشون مالي أشاران رمضان نبرتي ديسو مالي فانتي رمضان نبرتي همبسو مالي وانجو. أن مدرسة الصيام والقيام من برنوني صومنا خن مدرسان صومنا تالكن صلاة داتون هي التي استطاع النبي صلى الله عليه وسلم من خلالها أن يربي هذا الجيل. مدرسة نبي عليه الصلاة والسلام إسي خيست إسي بؤرة قدأتشودان أمة أداخنا صحابة تكا أمني أكنا دنيا الرفين صحابة خنا نبي صلى الله عليه وسلم صلاة الكني خنا في صومنا خنا لينجي نبي جيتشو صلى الله عليه وسلم. مدرسة صومنا خيت لينجي فمي جرخون من برنوتا صومنا خيسا لينجي فمي صحابة نخون خناف. لا بد أن نعلم أن شهر رمضان ليس كغيره من شهور السنة. ونمني بريتشي بيخو قبو باتي رمضان أكا باتي لي بروتيمي اسم باتي أداد أمتا أجائبا فكين دنيا تنافتهن دير سينا رتي قلميسن دير سينان إسان قلميسيت تقلمي سينا رتي وان إسرا إيغامو قلميسيت أرمسوني مدرساتنا الراهي بهي جيتشون. خنافو نمني الرجروس ورا درسني في خاما ولتهدوداف تاريخ سينا بريدا إرتي بريسي دبرسني في تاريخ الرجرو ولتهدوداف جيتشا أكا غارتي وان بؤا مدرسة خنرا أرقمو مدرسة صومنا خنرا أرقمو أكا غارتي لالو برباجز. الدروس المستفادة من مدرسة الصيام واني صومنا را أرقنو هدو نبرن اللي يوجان وان هدو بلوت صومني بوانيني نما قبو فايدانيني نما قبو واني نما برسيسو واني نما برد وان لكويس فتومي نمني حمنا جئي وان سلف خاو دندو انجرو هاتهم مو أكسمو وجين جابان كتابا خون ربي قرقاسي فتئ برنوتا مراستو خنين كيسافلي مال رمضان الرا أرغن بوان فايدان نوت رمضان الرا أرغن مال وانجو وان قبابا تكو خنين كيسافلي أستي ليسو في جباتا قد آجي. وقد اخترت من هذه الدرس من هذه الدروس 13 درسا درسي كودا سدين كيسافليجي سنتك تكان لا وان فايدا صومنك أبو بؤا رمضاني أمتاف قبو بؤا رمضاني مسلم توتاف قبو وان رمضاني مسلم توتا براتي ديسو توكو توكو لالاجي. الدرس الأول رمضان مدرسة التربية على التقوى بكي جبانا سيدوبا. درسين درا رمضاني من برنوتا لينجيدا صدا ربي رتي خنما لينجي سجيچو من برنوتا. Sodaa Rabbitti itti leenjifaman, isa keessatti sodaa Rabbi irra leenjifaman sani Ramadaanni. Darsiin duraa tana. Wanni Ramadaana irraa qaceelloo barannu darajaa duratti sodaa Rabbiiti, manbarnoota sodaa Rabbi irratti nama leenjisu jechuudha. وفي الحقيقة أن هذا الدرس من أعظم الدروس. وين صدا ربي يقول الرجبة برنوتا مدرسة برموت جيتشو الرجمة هو رمضان الرابرني وان رمضان الرأومشني صدا ربي تجيتشو. وهو أول الأهداف خايو قدو صومني قد أميف خايو انتمتون صومني برباتشسيف صدا ربي تانا. يقول الله تبارك وتعالى: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. رب سبحانه وتعالى أحكام يواو شريعة أمة الرخاء وان أمة تدرك سيستنا إرهدو يرودا سببانهم رب سبحانه وتعالى. هجدا نما جاملي وان تنقودا نما جاملي تنرافقادا نما جاملي سببا يواو مالف وان كن أكته هدونهم رب سبحانه وتعالى. لكن صومنا خيتمو ربي نهمي صومنا ندر كما يسنر التاسفة نونجئت لعلكم تتقون أكا صدا ربي أرقى التنيف أكا ربي صدا التنيف. والترجي في كلام الله لعل جتشونتم كلام ربي في كلام رسول خيتي يقاد افتي أكما ابن عباس جي أقاد أجتشونا نسيها آمي سهامي خجيلو آمي ملكاون كيسان صدا ربي أركتون كيسان أقاد جتشو تيدو. دوبا قال العلامة السعدي تفسير ساخيتي شيخ السعدي كن أكمجي: يخبر سبحانه وتعالى ما من به على عباده. ربي وان قبروتن سرت أرجومه أستنو أديس مال جتشو بأنه فرض عليهم الصيام صومنا دركما إسان الرتاسس أكما ورد درت اللي دركما تاسس صومن من الشرائع والعوامر التي هي مصلحة للخلق في كل زمان. صومني دركما أمانتي داتوك زمانهم هند خيستي أمتا تكوف برباچسا خطي جيچون أمني صومنا أبون تو ورّي دريلين صومنا ربي دركما رتي قولي ورّا أمالي دركما رتي قولي مالف أمني توكو صومنا أبون قبو صومني أمتا تكوف برباچسا جيچون أكد جي رب سبحانه وتعالى. أما اللي أكا أمنكم مركانا هويدا وفيه تنشيط لهذه الأمة أمة خنا مركان سربين ما الجتشو كما كتب على الذين من قبلكم وقاجوا بأنه ينبغي لكم أن تنافسوا غيركم نموت بروتي درقوموا أكا قبدن إسنيس وجي هجتا أمروا في وجي أما اللي قم خيري ددفوا في وان أدى خيرتي أمة دريتي درقوموك أبدان جيتشو أمة خناهم هم رب سبحانه وتعالى. مالي حكمة هم رب سبحانه وتعالى إيقاسي مالي بصومنا كنور التاسسي فقال لعلكم تتقون فإن الصيام من أكبر أسباب التقوى. صومني إرقود وان صدا ربي إتين أركتنيد مالي فكستي لأن فيه امتثال أمر الله واجتناب ناهيه. صومنا خيسا أجج ربي فرأتشو كيسا جرا وقا في لغات الرا صومنتو أجج ربي خيتي فرأتي أما اللي وان ربي الراس الأورك الرا الأوركمت نياتا الرا الأوركمون وان ربي الراس الأورك الرا الأوركمون تقوى جيتشو مانو علماء ويتهيخا امتثال المأمورات واجتناب المنهيات تناف جانيني فين تقوى فين تقوى دا صدا ربي والربي تسجد دلقو والربي الراس الأورك الرا الأوركمو جيتشون. فما اشتمل عليه من التقوى واني آيان خلف كيساك أبو وان صدا ربي توجه والقبة أن السائم يترك ما حرم الله عليه من الأكل والشرب والجماع. علمنا ما وان ربي سدورك وان ربي حرام سرت تازز نياتا لغاتي والرفي وجه والقنمو لكس وان سلا لبون ما فيت. متقربا بذلك إلى الله، كما ربي لهاتو لا جتشا وانما در ربي حلال إساقود قيا صومنا وان كان الإيسو لأن ثواب ربي بربادو لاف جتشا قبرتشي وان ربي راد أوركسن الراد أوركم، فهذا من التقوى جتشو. تقوى جتشون كان دوب قيا نياتر را لغتي، dhugaatii irraa lagattee، warra keetii dhiyaatu irraa lagattee، soomana uf qabdee ooluu jechuun kun taqwaa jechuun isa kanaaya. Taqwaa aayaanni kun waa hedduu uf keessaa qaba akkuma jennetti talamaanii maali wanni taqwaa la'allakum tattaquun kun uf keessaa qabu anna saa'ima yudarribu nafsahu alaa muraaqabatillah. Namtichi soomanaa kun lubbuu isaa leenjisa akka isiin rabbi ufirraa eeydu, akka rabbi eeggattu, akka rabbi tiifattu. Fayatruku maa tahwaa nafsuhu, waan lubbuun isaa feetu lakkisee odoo dandeettii irra qabu, nyaata odoo argachuu danda'uu dhiisu, dhugaatii osoo argachuu danda'uu dhiisu. Maaliif? Rabbiin na argaa. Li'ilmihi bi'ixxilaa'illaahi alayhi, rabbi na argaa narratti mul'ata je'ee silaa dhokatee nyaatulleen odoo malu, dhokatee dhugulleen odoo malu, dhokatellee waan fedhe godhuun odoo malu, lakkii rabbiin na argaa eenyurraa hin dhokadha je'ee wayta inni waan kanarraa ka'ee qulqullaa'u ruuxii isaa akka gizee hunda rabbi tiifattu, akka rabbi firraa eeydu, akka rabbi eeggattu barsiisee. Kana tokko wanni taqwaa rabbii karaa bifti itti ramadaana keessa harkatan jechuudha. Kabiroo ammas anna siyaama yudayyiqu majaari shayxaan. Soomanni kun bobbaa shayxaanni qaama namaa keessa bobba'u kana akka nabi sallallahu alaihi wasallam shayxaanni qaama ilma namarraa bakka dhiini deemu keessa deema nabiin sallallahu alaihi wasallam wayta gabrichi kun ka'ee soomanu bobbaan shayxaanni qaama namaa keessa bobba'u sun karaan itti rakkata jechuudha. Sababaa gabrichi soomanuu kanaatiif maasiyaan xiqqaattee gabrichi badirraa fagaatee bobbaan shayxaanni akka fedhetti qaama isaa keessa olii gad deemee gara malee isa kaasu sun xiqqaatti jechuudha. Faayidaan soomanaa taqwaan tokko ka soomana keessa harkatan isa kana. Kabiraa ammas anna saa'ima fil ghaalibi, namni soomanaa kun irra jireessan ibaadaa heddummeessa. Ibaadaa heddummeessa namni soomanaa akkuma laallee agarru namni yeroo biroo wanni ibaadalleen itti ulfaattulleen yeroo ammaa kanatti yeroo ramadaanatti waa qara'uus ta'ee, waa zakkaruus ta'ee, waa salaatus ta'ee, masgida deemus ta'ee namni ibaadaa heddummeessa ramadaana keessa jechuudha. Xaa'aa rabbiillee heddummeessa. Kun immoo min khisaali taqwaa, sodaa rabbiirraa tokko kunis duuba. La'allakum tattaquun jechuu akkas ta'e. Kabiroo ammas namtichi dureessi tokko namni takkaa beelan argina mata guutuu ka jiruu isaatu takkaan beelawin waan beelti taate hin beeyin, yoo waan quufni ta'e beeke malee waan beelti taate kan beeyin. Quufni ree akka nama godhu ni beeka, waan beelti taate immoo hin beeku. Idhaa dhaaqa alama aljuuci, hoggaa guyyaa soomanaa garaan isaa qullatee laalaa beelaa garaa isaa keessatti arge akka inni miskiina gargaaru irratti isa kaasa wanni sun nama harkaa waan qabne akka illaanuu amata guutuu edaa miskiinni akkana beelawaa jiraayi kan hin ambaatii takka haalli kun na mudate illaanuu islaa namni edaanuu amata guutuu beelawaa jiru rakkoo keessa jira je'ee arjoomutti isa kaasaa waan qaburraa hiixatu harka qalleeyyii nama harkaa waan qabnetti laatu. وهذا من خصال التقوى، تقوى ربي سبحانه وتعالى رمضان الراني أركتن جيسان الرأي توكو خنس جيتون خنافيخ خنفكات اللي وني تقوى ربي ترم بأدات نمي رمضان الرأو مشودا ده جيتون. قال ابن رجب رحمه الله إذا اشتد توقان النفس إلى ما تشتهيه ويتلبون وان فيتوتي هوينسي جبات خنوما أركتشو دنديس ثم تركته لله ربي يجديفت دوبا نبديتي مي بروين كديفت قبرتي خديسة أبيتي مي ربي يجديس في موضع لا يطلع عليه إلا الله بك ربي ملي نمي توكو إسا نقرت خنوما لبون ساوان فيتسني تاوت ربي يجديس كان ذلك دليلا دبين كن رقادة على صحة الإيمان إيمان نمتج خنا فياك أبات الرتي رقادة دبين كني. فإن السائم لم يسومناه يعلم نبيخة أن له ربا يطلع عليه. Rabbiin irra mul'atuu jira kana argu fi khalwatii yeroon kophaa jirus. Rabbiin kiyya na arga. وقد حرم عليه أن يتناول شهواته. ربين حرام نرى قد أكن قرتي رمضان خنا خيسة قويا واللبون تيفيتو أكا إن فيدمني ربين حرام نرى قد جئ جزي خوب آجرولي وان كان الرافقاته ربي ساتولي جئ وامتثل أمره أجج ربي جل ديمي واجتنب نهيه والرب الراد أورك الراد أوركمي عذاب ربي صدا جيتشا ثواب ربي برجرو خجلو داف جيتشا. ابن رجب رحمه الله تعالى. تناف ربي سبحانه وتعالى هجي صومناتنا توفيق دي أناتو صومني خيّة وان ربي تجيب سببان ساخنة جيتشو سببا قبرتي ربي ساتي فتو خبافي يرو خباجرو يرو نما براجرو اللي جيتشو. عن أبي صالح عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم يقول الله تبارك وتعالى الصوم لي وأنا أجزي به. صومني خيّة أنا قلت قال يدع شهوته وأكله وشربه من أجلي قبرتي واللبون سافيت في نياتا في لغاتي أنا جتش لكسي لوختي نياتو اللي أدو دندو بكرمي سنة قريت اللي لغو أدو دندو أنا جتش أنا صداتو لا جتش سواب خي خجيلو لا جتش وان كان لكسي خنافو صومني خيّة أنا قلت قلت جئ وان ربي صومنا أفي يامي في سببان ساخنا جتشدو أكس جانين. ومن أجمل معاني التقوى تقوى كن هي كهدوك باتشاتوري علماء خرا ددات تقوى هي خاطرا أمو معنى بريد تقوى كن صدار ربي اتهي خمت معنى بريد صدار ربي اتهي خمت أكا ابن كثير دبتتي قال طلق بن حبيب التقوى طلق بن حبيب جتشساتخن تقوى جتشون أن تعمل بطاعة الله أتطاع ربي ربي خيتول جتة هجتشون على نور من الله إفا ربي الراتي بكم سر ربي الراتي إفا ربي سيخن بكم سر الأبتة ربي خيتول جتة جبرون ترجو ثواب الله ربي ثواب أربادون وأن تترك معصية الله وربي معصية قل ديسودا على نور من الله إفا ربي الراتي إفا إيمان الرد تخشى عقاب الله أدبي ربي صدا جيتشا ديسوتو صدا ربي جاماجي. إذن امتثال المأمورات واجتناب المنهيات جيتشو والربي الراسل أوركرا أوركمتي والربي تسأجي دلاقو جيتشو. ولذلك روي عن سليمان ابن موسى قال جابر بن عبد الله إذا صمت وقا صومني خنكي قيا صومن فليصم سمعك قرها سصومنو وبصرك إجها سصومن توان حرامر قري وان حرامر دقيفترها صومن ولسانك الرمل لينها صومنو عن الكذب كجبرة والمآثم والنمد ليسرة ودع أذى الخادم خادمة خنكي أزان قلين تجاجل أنا مسي تجاجل أزان قلين وليكن عليك وقار وسكينة صدار ربي في رقعين سرت هاجراتو يوم صيامك قيا صومنا خيتي جدو صومنا جيتون أملا خنا خنو صدار ربي تنا جيتو ولا تجعل يوم فطرك ويوم صيامك سواء guyyaa soomana qabduu fi guyyaa soomana qablee tokkoon godhini guyyaa kabajaati guyyaan soomana qabdu kabajaadha akkuma yeroo taaniin ta'ini. Wayitaa namtichi soomanaa kuni guyyaa ramadaanaa keessa nyaataa fi dhugaatirraa dhoorgame وغير ذلك من المباحات. فإذا امتنع الصائم في نهار رمضان عن الطعام والشراب وقال namtichi nyaatarraa dhoorkame dhugaatirraa dhoorkame waan biroollee waan rabbi silaa isaa karaa godh isaaf karaa godh irraa dhoorkame فمن باب أولى الرجالة أن يبتعد عن المحرمات حرام الرا فقاتشون سايا حلالي وديسو جرابر قويا نياتا إسا حلالي ربي قويا صومنا دوركنان ديس لغاتي ديس ورسا ديس نمتكي والربين إسا حلال قد إسان صومنا جيتشا ديسخون. Waan ammoo yeroo birootu Rabbiin haraam isarratti godhe dhiisutti irra malaa jechuudha. Waan yeroo taanillee haraamii ta Ramadaana keessa irra haraamiyu waan halaaluu dhiisee haraam hin dalagu gabrichi jechuudha ta'e. Tanaaf Rabbiin fi nihaayati aayaati siyaam, aayaata soomanaa kana gama xumuratti maal jedhe Rabbiin? Walaa ta'kuluu amwaalakum beynakum bilbaaxili وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. آيات خنا آيات صومنات ولتي أنسي مالف في ربين، فكأن ذلك إشارة أكوان أخي خت ربين كي أن من امتثل أمر الله، نمني أجج ربي فدت نيات لكسو خيست، dhugaatii lakkisuu keeysatti guyyaa soomanaa namni ajaja Rabbii fudhate falyamtasil amrahu, ammallee ajaja Rabbii haa fudhatu, fi ijtinaabi nahyihi, waan Rabbi isarraa dhoorkerraa dhoorkamuurraan ajaja Rabbii haa fudhatu, wa minhaa aklu amwaali nnaasi bilbaaxil, horii namaa dharaan nyaatuun sanirraa tokko akka waan ji'uuti Rabbiin keenya subhaanahu wa ta'aala aayata soomanatti aansee horii keeysan hin nyaatinaa wal jiddutti karaa dharaatiin yoggaa ji'u, akkuma guyyaa Ramadaanatu nyaata dhiifte, dhugaatii dhiifte, waan feetu dhiifte, yeroo Ramadaanni hin jirrellee zulmii fi miidhaa adda addaa ta karaa adda addaatiin horii namaa nyaatan ittiin dhiyaatinii amata guutuu je'e. وهذا معنى جليل من معاني التقوى، صدا رب الرا معنى جبدون تنججد. ولقد صدق من قال، ودغا دبتي نمتكي قول ليس خلي الذنوب صغيرها وكبيرها ذاك التقى، واصنع كماش فوق أرض الشوك يحذر ما يرى، لا تحقرن صغيرة فإن الجبال من الحصى. دلي في الرئيس تقو في قدول صدا ربي جيتشون سنية، صدا ربي جيتشون دلي رافقاتون هي كابرون قبو. خلي الذنوب صغيرها وكبيرها جي نمتكي ولا ليس خون دلي رافقات تقو في قدوس اللي، واصنع كماشين أكنما ديموتي فوق أرض الشوك دكي قري خيس يحذر ما يرى، وان جان أرجو هند في الرائقة إسا خبين كم دكي قري خيس خديم بكلالة الأبتة قري في الرائقة أكنمتكي ديمو سنتي بوبا غلخان كي صدا ربي كسي إيجتشاد ديمي. لا تحقرن صغيرة دلين تقو جتهن تفتين إن الجبال من الحصى، غار قدانة أجر تخون إرّتشت تكا ولد دفيتو غار قدانة تيا دلين أتتقو جتهن تفتون ولب بوتي ولي إدامتي وأنما هلاكو تو نفسيف جيسي دلين تقو جتهن تفتين يجدو صدا ربي جتون دلين رافقات جتشوف أسفده. وأمر ربي سبحانه وتعالى قبروتن أججي أكا إسا صداتا في جميع أحوالهم، لال حال إرجران هند خيست في السر إجتي في والعلانية درت اللي في السر ليسا في والعلانية ملئسن اللي. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. آيات خنا خيت رب سبحانه وتعالى صدا ستي أجج قبروتن سا هند جيتشول. واعلم أن العمل لا يقبل إلا بالتقوى. وجين نمني دوجتخون وجين نمني ربي قبروتون تكلنون قبلمتو صدا ربي تملي صدان كيس جراچو قب. يقول الله تبارك وتعالى إنما يتقبل الله من المتقين. ربين قبلو وجي قبر إسا صداتين ورا صدا ربي قبو بفريفو أما هاسوين خنان صدا ربي قبو خنا الرأي ربين هجي قبلا جد. تقوى جتون وصية رب العالمين للأولين والآخرين. خنا رمضان الرأومش رامس ربي خنيا ورا دراتي في ورا بودا. تقوى جتون من أجلها خلقت الجان، جني ون أممتف صدا ربي، إنسي ون أممتف صدا ربي تف. ومن أجلها فرضت العبادات. واني عبادان درقما قدامتيف صدا ربي أكنمي ربي صداتو. وبها تفرج الكروبات. صدا ربي تني ركون هندي فرماني أرقم. أكما ربي جي ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. وصاحبها نمي ربي صداته في معية رب الأرض والسماوات. ربي إسا وججرا. وصاحبها في أعلى الدرجات. نمني صدا ربي كبو درجاء الآن ترجر. والأدلة على ذلك كثيرة في كتاب رب الأرض والسماوات. رقان كنا قرآن خيسة طولان، سنة نبي محمد كيسة اللي طولان. وصدق من قال: ولست أرى السعادة جمع مالي ولكن التقي هو السعيد. أكرجي نبتكي ولا ليسو خنم ربي يا بوليسو ملكي جتشو وهوري ولك أبو دامي أبلو ملكاي جتشو نما هوري قدا ولك أبيمي. ولكن التقي هو السعيد. ملكاوا جتشون نما ربي سا صداتي جد. فتقوى الله خير الزاد زخرا. صدار ربي سنكي نمني ألكاياتو، سنكي جبدو نمني ألكاياتو. وعند الله للأتقى مزيد. ربي برا سبحانه وتعالى نما ربي صداتي في دبلين ساجرة. ولدينا مزيد أكجي ربي سبحانه وتعالى. وإدراك الذي يأتي قريب ولكن الذي مدى بعيد. ونمت أسديم سبرا قوون سي شكين كابو. أما وان سراتي سبرا دبرمو فقاچا ديمتي جيدو. إذن أكمو لي قلت صدار ربي ترمضان الرأو مشنو أكنا فكاتا جيتو. وان نمي رمضان الرأ أركتو صدا ربي درسين درا ترمضان الرأ أركتو نمني ربي صداتو الرأو مشا أمتا قوتو صدا ربي تن أكا جراتو جيتو. تزود من التقوى فإنك لا تدري إذا جن ليل هل تعيش إلى الفجر. صدا ربي راسين كيفن أتم بيت وقال كان ستي قول قلاوي ديرو ناف بري أمبون بري أم بيت دوبا الكان كان نجايا ننفت آفين فتون بيت. فكم من فتى أمسى وأصبح داحكا وقد نسجت أفكانه وهو لا يدري. إدنا من خوف ليه بشن نابولي حالة خفن نساء دوام تجرتو. خنون ديوان صدا ربي رنما خاص الرأي. الدرس الثاني برنوني لما فاخ رمضان الرأ أرقن. رمضان مدرسة تعلم الصبر. رمضاني باتي صبري تبرتني أبسا أستي براندو. رمضاني باتي أبسا تبرني جيتشون. وهذا أيضا درس عظيم، درسي جبدو وفي غاية الأهمية. درسي هدو يا شفتوت. لأن الصيام من الصبر. صومني صبري دين شهر الصبر جنين. رمضان شهر الصبر وجنين بر نمني أو صبرت رمضان خيست ربي مال إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. والري أوبسي غلطة ثاني لكوي سمالي ربي بلا حركة. والصابرون جيتون الصائمون في أكثر الأقوال. والرا قرآن فسر علماء تفسيرا برد صابر جيتون الصائمون جيتون جي آيات خنا خيتدو. إنما يوفى الصابرون جيتون كن أي الصائمون جيتون في أكثر أقوال المفسرين جيتون. رجل من أصحاب النبي صلى الله عليه وسلم نما تكو صحابة نبي را أديفم. قال رسول الله صلى الله عليه وسلم: ألا أخبركم بما يذهب وحر الصدر. حديث عجائبات. ما إسنيهمو وان إسني را ديمسسو بوراوينسا قلبي دا بوراوينسا قوما نما قومتسا بورويت نما قلبينسا غوغويت يواو جبنا في حستي في وان أدى وان قلبي نما بوريسو خنا وان إسني را ديكو إسنيهمو جي نبي صحابوتان صلى الله عليه وسلم. صوم 3 أيام من كل شهر. باتي هندرا قيا سدي صومنوتو ركو في بورو في لاك أمينس قلبي نما نمرات إكاجي. وفي رواية صوم شهر الصبر. نولا شهر الصبر جي رمضان باتي صبري دا صومنو رمضان بان. وثلاثة أيام من كل شهر باتي هندراو سنة قيا سدي صومنو. يذهبن وحر الصدر بوروينس قلبي دا تكاو غوغوغنا قلبي دا يواو حستي في جبنا قلبي دا نمر ديك آية لا صومني شهر الصبر جي النبي صلى الله عليه وسلم. حديث خني حديث إمام النسائي باسي إمام أحمد صحيح الجامع في صحيح الترغيب إمام الألباني خيس حديث صحيح، لكن الدعاء ربنا مرة بكم رمضان باتي صبري. فالصوم تجتمع فيه أنواع الصبر الثلاث. صبرين قص صديق عبد جن قصت صبري سن سدينو رمضان خيس ولي قبم صبرين بك صديق قدم سدينو رمضان خيس نجرت. صبر على طاعة الله خضرا عبادة رب صبرون رمضان نقبا. لما دا صبر عن محارم الله والرب حرام سر قل صبرون والرب سر أورك الرا ويت أوركم قيا رمضان نياتو حرام قل قيا رمضان دوغاتي حرام قل ويت الرا أوركم صبر جرت جيتشون. صدفان صبر على الأقدار المؤلمة والرب قدرنا مرة تقول تنما لا ليس قدر ربي خنما دكبو خنما لا ليس إسرتي صبروا جيتشو صبري وان سدين كلان أرقمت جيتشو. وتجتمع هذه الثلاثة في الصوم صوم النساء دينوف كيسا قبا. فإن فيه صبرا على طاعة الله كيس جرا طاعة ربنا صبروا جرا رمضان خيس. وصبرا عما حرم الله على السائم من الشهوات والرب إنما صومنا رتي حرام قد واللبون فيتو سنرى صبرون سنجرت. وصبرا على ما يحصل للسائم وإنما صومنا أركمو وإنما صومنا رتي أرقمو بيلا في ديبو لو أنما ددبسسو نما لالسو قامي نما ددبو خنا رتي صبروتو خيس جرا باتي رمضان باتي صبريت. أكما رمضان رتي أبسنه jiruu fi jireenya keenya oolaa bultii teenya bakka jirru hundatti waan hojjannuu fi waan akkatti jiraannu hunda sabriidhaan geggeessuun dirqama ta'a jechuudha. Akkuma Rabbiin warra duulu yoggaa dubbatu ذلك بأنهم لا يصيبهم ظمأ ولا نسب ولا مخمصة في سبيل الله ولا يطؤون موطئا يغيظ الكفار ولا ينالون من عدو نيلا إلا كتب لهم به عمل صالح. والردول ديبو إسان ديبوتان بيلا إسان بيلوان ركو إسان ركتان إنكي إسان كمان هند ربي ثوابتي كتبه في. أكما خنا نمتك صومنا خنا ربي سبحانه وتعالى وان إني رمضان خيسد لقي خنا هند ركو إسا مدتو في ددبي في بيلا في ديبو هند ربي سبحانه وتعالى إسا بريسي واي صبري دا خنا رب الافتني يولالو فيتن كتابوتا ادى خواي صبري دبتو خيسا لالدا اسيتي اشاروما غونيجي ابان كتابا غباب دوتي رمضان الراوني برانو صبري برانا جيچو معصيه را صبرو عباده رب را صبرو جيچو. درسين صدفادا وني رمضان الرا برو رمضان مدرسة التربية على الشكر. رمضاني مدرسة من برنوتا لينجيتي أكا ربي غلطهم فنو جيتشون أكا ربي شكري غلط ربي غل فنو نولينجي سرم باتي رمضانا. رمضان الشهر الشكري رمضان باتي شكريت. لو سجدنا لله على إبر الشوك وصو للميك أرارت سجون ربي جيت هنگا قويا ربي قنمتت wanni ati irra sujuuddu wanni ati irra dhaabbattu dachii osoo hin ta'in lilmee qara gubbaa dhaabbattee sujuudde qararra dhaabbattee salaatte eega guyyaa dirqama shari'aa qeebaltirraa hamma qiyaamaa rabbii kan kee qunnamtutti maa qaddarnaa haqqa caxaayaahu kennaa rabbii guddina siidha galata galchuu hin dandeenyu jedhe. Odoo salaata addaan sujuudanii qore irratti illee sujuudde kennaa rabbii kafaluu hin dandeenyu. كيف بنعم الله وفضله في رمضان خيساو خنا ربي رمضان خيتي قبروتها خن تولا ربي قبروتها سببا رمضانات قبروتها تولا أول. Kafaluu isaan dandeenyu. Shukrun ala al-islaam. Islaamummaa irratti Rabbi galatoonfatu ka Rabbi islaama si taasise. Wakafaa bihaa ni'ma godhiidhaaf. Godhiin Rabbi namaa godhuuf islaama qofa si taasisuun gahaadha. Ni'maa Rabbi gabroota irratti arjoome irraa akka islaama si taasisuudha hin jirtu duba. Am shukrun alaa ni'matil baqaa. Moo Rabbii keenya galatoonfanna ni'maa Rabbiin umrii nuu kennee wa idraaki Ramadaan si dhaqqabachiise. Carraa Ramadaana dhaqqabatuudha ka sii kenne. Kanarra galatoonfatta moo mee kam galatoonfatta? Am shukrun alaa ghufraani dhunuub moo ka Rabbi dilii tee sii araarame Ramadaana kana keessa. Sanirra galatoonfatta mee ni'imaa kam galatoonfattee kam dhiifte? Ka Rabbi hulaa jannataa sii banee hulaa ibiddaa sirraa cufe Ramadaana kana keessa. Ka Rabbi subhaanahu wa ta'aalaa shayaaxiina mataa jabaatu hunda sirraa hidhe. Ka Rabbi subhaanahu wa ta'aalaa du'aayii tantee Ramadaana kana keessa qeebalamtuu sii taasise. Ka Rabbi subhaanahu wa ta'aalaa ibiddarraa warra walaba ta'e keessa si taasise. Mee kamirratti galatoonfattee kam dhiiftaa shukrii Rabbi subhaanahu wa ta'aalaa. Ramadaanuma wajji waan wal qabatu jechuudha. Kanaaf moo tahajjuda irratti, taraawiiha irratti, sadaqa irratti, tasbiiha irratti kamirra galatoonfatta? Tanaaf Rabbi subhaanahu wa ta'ala aayaata soomanaa yoggaa walakkaa aayaata soomanatti maal jee Rabbiin? Walitukabbirullaha alaa maa hadaakum wala'allakum tashkuruun. Wanni jeef Rabbiin keenya kanaafi. Hoggaa soomana keessan xumurtan akka takbiirtaa gootan ka Rabbi isin qunnamsiise, ka Rabbi tawfiiqa isinii kenne, ammallee akka Rabbii keessan galatoonfattan maalirratti? Waan amma lakkoofni kana hunda irratti jechuudha. Soomana sii laaffisuu. ومتى أنهى المؤمن عبادته من صيام وصلاة قبرتي وقا دلقا سات أمور صومنا تهوس صلاة تهوس كبر الله الله أكبر جاء وذكره ربي فارس وشكره ربي قلتهم فت على ما هداه والربي سكت إلشف والربي توفيق إساخنف لعله إن فعل ذلك أن يكون من الشاكرين لله. وقا كان هجته ورا ربي وفي قلتهم فته والربين إبادة إسا لافز إبادة ببريدو تنا ربي إسا لافز دليل رافقاتشو والربي إسا خنه سنرتي أكا والربي قلتهم فتيتي جيتشو. ويدخل في ذلك التكبير عند رؤية هلال شوال وقاباتي شوال أقر الله أكبرين جنو أجرى خافني أنك خطبان أمرمتي تكبيرتان جنو شكر ربي خيس سنتيا قلقلا خان اوغا باتين ارغمتي را خافني الى برو عيد صلاه نتي جدون تجدو تكبيرات يو عيد عيد فطري تاتي جچو يو عيد عيد عرفات تاتي مو الى غيا صدف ايام التشريق رابودا خيتي تكبيرتات جرا جچو اكاس جانين. ان الكون كله بكل ما فيه من الانس والجان كون ربي دچي سمينتو وان اسي خيس جرو انسي في جني وجه وان افان بيتو في افان بين وجه ميرا الدادات في وان برر وجه حتى ملائكة سمي جرتلين وغير ذلك من المخلوق أن برولين لو اجتمعوا في سعيد واحد دريتو كخيسا والقهني أكا قلبي نما توكت ليشكر الله تعالى ربي قالتهم فتو على نعمة واحدة قد ما تكرت قد إيه ربي إساني قد إرى تكما قفا قالتهم فتو دچي خيسا والقياني لعجزوا عن أداء شكرها أبدا شكري سنجيسون دندهني نعمة توكي تجيتو دچي سمر ونجر وني برروا في وني أفهم بيخو في أفان بين هندي بكتك والقيسي مي ربي خلق لهم فنجا نعم ما تكرت قالت ربي سنفتون دندهني جيتو. إذن تناف ربي سبحانه وتعالى ألم تروا أن الله سخر لكم ما في السماوات وما في الأرض وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة. ربي سبحانه وتعالى دكي سمي خيس وانجرو سني لافسي قول إيسا إسني رد أنقلاسي تملأتو في تملأن اللي جيجو. Aayata birootti وآتاكم من كل ما سألتموه، waan isa gaafattan hunda isinii kenna, ta isinin kadhatanillee isinii kenna. وإن تعدوا نعمة الله لا تحصوها. Galata Rabbi yoo godhii Rabbi isinii godhe yoo lakkooytan fixuu hin dandeessan jedhe abadan. Ta akka lamaan silaa lakkooytanii fixuu hin dandeessan jedhe. Namni waa'ee shukrillee qaceellotti bal'inaan laaluu fedhe kitaabota waan kanaaf qophaawetti deebi'ee achi laaluu ni dandahaa jedhe. ولكن أذكر هنا أعظم نعمة هي نعمة الإسلام. Ani immoo bakka kanatti wanni dubbachuu fedhu jaabbaan kitaabaa kun godhii islaamummaadha. Ta Rabbiin waan Rabbiin tola nutti oole hedduudha, keessaa guddoon islaamummaadha. Isii tanatti xiqqoo dubbachuu fedhaa jedhe. فأعظم نعمة أنعم الله تعالى علينا نعمة الإسلام. Oduma namni biroo horii gabbaru, oduma kabiroo dhagaa gabbaru, oduma kabiroo urjii gabbaru, odoo kabiroo suuraa ufii tolchee sujuudu, odoo kabiroo dhagaa dhungatu, ati Rabbiin san keessaa si filee Allaha tokkichaaf ka sujuuddu si taasisuun godhii biroon barbaadin godhiin tanarra guddoodhaan jirtu jedhe. نعمة لو عمر الواحد فينا عمر الدنيا، odoo namni tokko hanga duniyaan jirtu jiraate, eega guyyaa duniyaan uumamterraa hanga duniyaan dhumtutti Rabbi umrii kenneefi akka ni'maa islaamaa tana qofa galatoonfatuuf ما وفى شكرها galata fixuu hin danda'u. والحمد لله على نعمة الإسلام وكفى بها نعمة. Galanni Rabbiiti islaamummaa irratti godhiidhaaf islaamummaan geessuudha jedhu, watakka waan biroon feesu jedhu. هذه النعمة التي حسدنا عليها أعداؤنا، تتلان إسلام إيران حسدا خيساو يهودان. فعن عمر بن الخطاب أن رجلا من اليهود قال له يا أمير المؤمنين، أكتي وانيوان يا أمير المؤمنين، سلا آيان تكو في كتابكم قرآن خيسان كيس جرو خيسان قراتا، لو علينا معشر اليهود نزلت، سلا آيان نسم بك إسن الرب نتي يهود الرب إيه لاتخذنا ذلك اليوم عيدا، سلا قياسا قيا أيانا قل الناجين. شوف كي اتحسد جيتو. قال أي آية؟ آية خنبا أنتبو. قال اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. آية نخن نتورى قتي وهي بيو أدون بربه سلا أما تقوتو قيا آية نخن بيخنا قيا أيانا قل الناجي. قال عمر قد عرفنا ذلك اليوم، برقياسا اللين بيخا بكا إسن التبوت اللين بيخا دروتو إيدا قل أني نبي عرفة أبتو بئي عرفة ري أمتو إيدا إسلام في تكادرين عرفة إيقا قياسا يقول لانتاني بردرو إيدا قل أني تمجراو جئين عمر دو. قصيداتك أست في دي ولا لوتك ما خيس بابيت إسنجر سيسا. يا ربي أنت خلقتني وبرأتني جملت بالتوحيد نطق لساني. أما توحيدات يا ربي نقومتي قدنا خيتي نقومتي توحيدا توحيدا دبتشودان توكيتشما خي دبتشودان الرب خينا بريتشتي يجيتو. وجملت بالتوحيد نطق لساني دبنا دبت الرب خيا توحيدا نابريتشتي. وهديتني سبل السلام تكرما ودفعتني للحمد والشكران. ربي خو خرا غريدا نقايل تولا خيتين وفما نرتي ارجوم نرتي ارجومتي خرارنا خيس اما اللي اكن سيغلتهم فدو خرا نغر سيفت يا رب. وغمرتني بالجود سيلا غامرا وانا اقابل ذلك بالكفران. ربي خو أتينا رتي أرجما تيتين نعما خان كي تولا نرتي دنگلافت أني مو أكسما وجين نعما خان كي غلطة واللالونين غلطة سيغال سنغلطهم فن شكرين غون أني مو فالا سنيتين ديميجي وفي اللي كومتا ربي اللي فارس. فلك المحامد والثناء جميعه والشكر من قلبي ومن وجداني. فارون هندي تيتي يا الله. Galannilleen keeti qaamaa fi qalbii tiyyarraa jeen. Fala anta ahlul fadli wal manni alladhi laa yastati'u li shukrihi thaqalaani. Ati abbaa galataati, galata jinsii fi jinniin galata sii galchuu hin dandeenye. Anta alhaliimu binaa wa hilmuka waasi'u, anta alhaliimu ala almusii'i aljaani. Obsi kee bal'aadha, Rabbii koo. Nama gartee daangaa dabree, lubbuu isarratti daangaa dabree badii hojjate, nama san hundaafuu obsi kee bal'ateet dhiifama gootefii je. Walaloon dheertuudha, bira dabruu dandeenya cinaa hanga tokko irraa dhiifnee jechuudha. Amma gaa darsiin nuti Ramadaana irraa barannu waa'ee maal jedhaniini, sabriidhatii fi waa'ee sodaa Rabbiitii fi waan ammoo shukrii Rabbi irratti, akka Rabbi galatoonfannu, galata Rabbiin irraanfanne, waan nuti irratti leenjifamnee irratti guddifamnu jechuudha duuba. Eega akkas jee booda maal jee? Garaana nyaatte walaloon suni. Anta alqawiyyu wa anta qahhaarul waraa, laa tucjizannaka quwwatu sulxaani. Yaa Rabbi, ati jabaadha, uumaa tantee hundaa'u dirqisiiftee uf jala oolchite, nam tokko sin danda'u. Namni aangoon qaba je'e, ka fedhe abbummaan fedheewu si dadhabsiisuu hin danda'u. Hundinuu si jala jiran, dhuunfaa kan kee jala jiranii si jalatti bulan jechuu. أنت الذي أوبوتني وحبوتني وهديتني من حيرة الخذلان. ربنا توبتشيفتي، خرخان كينا ديبفتي، نقاج dhama'iinsa xiqqeenya kan namni hedduun keessatti dhama'ee xiqqaate. Min hiirati khuzlaan, dhama'iinsa xiqqeenyaa kan namni si dhabee, diin dhabee, qaceelloo dhabee xiqqeenya keessatti dhama'e san keessaa na baaftee, gabricha gama kee toobatu, gabricha gama kan kee deebi'u, gabricha qaceelloo irra jiru na taasifte. ونشرت لي في العالمين محاسنا. فارو بريدو أمتا خيسا نافج آفته، مكا غاري ناغوت بر. مكا خنما تلچو الله، مكا أباني تلچو، مكا خنما بلي سلين الله، مكا بلي وان نمني لين بلي سندندو. نما ربي مكا سا تلچه نمني بلي سندندو، نما ربي مكا سا بلي سمو أبان فدي تلچو ندندو. ونشرت لي في العالمين محاسنا، عالم خيسا فارو بريدو نافج آفته يا رب. وسترت عن أبصارهم عصياني، أمو بديتي يا في دوغورا خيا إسان الرا دويسته يا ربي جدو. غاريتي يا قفتي ملفته، همتوتي يا دويسته. odoo akkuma hamtuu mul'iftetti gaarii, akkuma gaariitii waan bareedaa mul'iftetti hamtullee mul'ifte, namni dhiyaatu hin jiru. Hamtuu tiyya sattartee, gaarii tiyya, bareedduu tiyya duniyaarra facaafte. لبيك يا ربي بكل جوارحي، لبيك من روحي وملء جناني. يا ربي سجلا أواد قمت آخيتي ديبئ، روحي تيا في همنتيان، قام في قلبي تيلين. اجعل رجائي في ثوبك رائدي، واقبل مقل الجهد في تبياني. ربي ستريتي نرخاي، جهد المقل تقمتيتنا يا ربي نراك ايبلي، waanuman xiqqoo tattaaffii godhe yaa Rabbi isumanarraa qeebali. Yaa Rabbi, laa tajcal jazaa'ii sumcatan tasri ala albuldaani wal akwaani. Rabbi, galata kiyya akkuma namni na dhaga'u qofa narraan godhin yaa Rabbi. Ta galatan silaa hujiitiyya yaa Rabbi, dhageettii namni na dhaga'u qofa narraan godhin yaa Rabbi. أنت المضاعف للثواب، خغلتنا ما هدو ميسي، يو مسقال ذرة ليتي ميزان خيست خغلتنا ما خنو يا ربي. سما تعطي المزيد من الثواب مضاعفا، ثواب دچا غوتين ما خنتا من غير تحديد ولا حسبان، خن حسابني خلا كويني. فلك المحامد والمدائح كلها بخواطري وجوارحي ولساني. Faaruun teeti Rabbi, faaruun guutuu taate keeysaa fi qalbii tiyyaa fi arraba kiyyalleen jedhe. Madrasatu shukri waan jedhan Ramadaana irraa baratan Rabbi galatoonfatuu jechuudha. Namni wama dhabeef morma baasuu malee waan argateef galatoonfatullee ni irraanfata. Ni'imaan kun hamma fedhe yoo gabricha irratti tuulame, namni ni'imaa san galatoonfatu gabroota keessa ni xiqqaate. Bilaashii miika Rabbiin وقليل من عبادي الشكور. Namni galata beeku waa xiqqoo waytajuu Rabbiin bilaashii mi beeku. Oksijiinni tokkichi amma naa fi ati hafuura baafannu kun umrii yoo shukrii godhan namarraa hin dhumutu. Fayyaan umrii yoo shukrii godhan sirraa hin dhumtu. Ni'imaa biroo dhiisi. Ni'imaa tanarraa hammuma tokkollee gabrichi galatan beeyne. Nama Rabbi galatoonfatu hin gartu, ka Rabbi komatu malee. Nama Rabbi himatu malee nama Rabbi galatoonfatu hin agartu. Akkana na godhee, akkana na godhee malee akkana naa godhee kajuu hin agartu. Waan si ajaa'ibsurraa. Bakka kana beeka fi wallaalan, sheekhi shariif ittuma walii galee beeka. Muraasa namni Rabbi galatoonfatu. Dhugaaf Rabbiin وقليل من عبادي الشكور je. Ramadaana irraa shukrii barraa. ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. Ramadaana irraa wanni barru kana. Darajaa dura sodaa Rabbii barra. Darajaa lammadatti sabrii barra. Darajaa sadaffatti immoo shukriidha barra. Rabbi galatoonfatuu jechuudha. Soomana yogga soomannu agabuu oolleetuma amata baranaa geggeessinee ka dhufu eeggatuu qofa osoo hin taane, Ramadaana irraa waan kana barreet jiruu jireenya keenya sodaa Rabbi irratti, sabri irratti, galata beekuu irratti, galata Rabbii beekuu irratti jiraanna jechuudha. Insha Allah kaarraa asit dhaabnee waan Ramadaana irraa barannu tabirootis darsiitti aantu keessatti ilaalla. جزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله.